شاباش قلنا 94 بيج شوت خير يا ريك او ساو اني جي بار ماريو ديو ديو بول اور لائن میں کین نہیں جو سب اچھا لگ جائے بال پریشان ہوا شاباش یار اج تیمور مرزا کی ٹائمنگ کا نام ہے جی اڑے ہے پچ سوریا یار اے دونوں ہے اے پچ صاف ہے نا ددڑ شو جا شاباش 12 12 چوتھو چکو گنا بال چار ان انا باين اڑے او چکو چکو پار متھا ویندا مرتھا وئی تھا نا چکو ہیٹھا کرے ہوندا گاں تے پویا وئی سچ سمو ہو جے تائی چاں مرتھا وئی چکو سیدی گئے سامو کو 18 18 51 آ جائے کیوں نہ مرنے بالا جی چکا لگائے نہیں عزت رکھ بھی اسٹیڈی کنے